مجھے ڈاکٹر علی دور صاحب ڈاکٹر علی دور صاحبہ کو نسبت کرنے کا اسٹیج ہے. غزل چیزی بندن کے آکے دلانی میلاں پکرانگو سنگرینا آکے دلانی میلاں پکرانگو سنگرینا سازنت نو کے نوبت دستا گرنت ردینا آکے دلانی میلاں پکرانگو سنگرینا سازنت نو کے نوبت دستا گرنت ردینا پروا مبات ہچبر ہی سی سرانی ساہاں پروا مبات ہچبر ہی سی سرانی ساہاں دعاہاں گہار لوٹاں براساں پتنگوینا شعر کے بید محبتہ دل ویران باغ پیما بید محبتہ دل ویران باغ پیما یاتاں بہار لوٹاں سہتاں مچل لگینا منتوار زندنو مبید گناہ مہرانی گل زمینہ زندنو مبید گناہ مہرانی گل زمینہ تنگاں بوشیانہ دردو غماں حزینہ زندان وحد درد درکیت مہروانے زندان وحد درکیت زندان وحد درد درکیت مہروانے راہاں ودار ہم دل پلانگو سنبہینا مرچی ہوں کربلائنت حق و وفائے ہمبل مرچی ہوں کربلائنت حق و وفائے ہمبل گندے سران دیت گوں لنٹان تن نگینا شعر کے دراجن سفر تو زانے دراجن سفر تو زانے منزل علی نگاہاں دراجن سفر تو زانے منزل علی نگاہاں چیزیں و پش کپیتیں بازیں دلاں بلینا چیزیں و پش کپیتیں بازیں دلاں بلینا. منت.